ይህ ላይፍ አለና ሳይት ቆረብቲ ላይ ክንርኢ ተመፁ ኦኬ ላይፍ ድምፂ ፅቡቅ እንድሕር ኣለዎ ምልክት ክንርኢ ድምፂ ፅቡቅ ክህሉ ተስፋ ንገብር እንድሕር ሓደ ክልተ ሰለስተ ሰብር ኣለኹ ምልክት ሃቡና ድምፂ እንዳሕ ፅቡቅ ኣለዎ የስ ወላይኩም ፀሓፉ ሰላም ሰላም ከመይ ኣምሲኹም ኩልኹም ናይዚ ፔጅ ናተይ ተኸታተልቲ ከምኡውን ከመይ ትውዕሉ ነቶም ኣብ ካልእ ኮርናኣት ዓለም ኮንኩም ትከታተሉና ዘለኹም ኣነ ናይዚ ፔጅ ኦውነር ዓወት ሃብተማርያም ካብ ከተማ ዝተፈሎም ሽወደኔ ዝመሓላልፈልኩም ዘለኹ ኣዚ ኣርባዕተ ቆልዑት ከምኡውን በዕቲ ሓዳር ፕሮፌሽናል ስራሒ ድማ ኣሲስታንት ነርስ ኮይኑ ፋስት ፉልታይም የሰርሖ ነቲ ፕሮፌሽናል ስራሒ ነዚ ከዓ ከም ፓርታይም ራ ንገብሮ ኣለኹ ነዚ ኦንላይን ሕጂ ሎም መዓንቲ ሓደ ክቡር ሓውና ካብ ዓዲ እንግሊዝ ዓዲነዮ ኣለኹ ይቀኒለይ ሰዒድ ሓወይ ዕድሚ ኣኽቢርካ ኣብ ሰዓትካ ብምርካብካ ብጣዕሚ ዘመስግነካ ከምኡውን ነዞም ሓደሽቲ ፈለወርስናትካ ዝርኢካ ነዞም ናተ ዝርኢና ዘለውን መኒ ሰኢድ ንብስካ ክተላለየልና ብጣዕሚ ኣመስግነከ ኣዋት ሓርተይ ኣብ ናትኪ ፔጅ ኣኽቢርኪ ብምዕዳምኪ ክብርተይ ኣበለ ይብል ቀፂለ ከዓኒ ስዒድ ዑስማን ይበሃል ኣብ ዓዲ እንግሊዝ ዝነብር ከምኡ ብሞያ ናይ ኮምፒተር ኔትወርክ ቴክኒሽን ኣድሚን ኮይነ እንዳሰራሕኩ ብጎኒ ጎኑ ከዓኒ ኣብዚ ናይ መርበባዊ ንግዲ ወይ ከዓ ዲጂታል ኦንላይን ቢዝነስ ትበሃል ተነጢፈ ይሰርሕ ኣለኹ ሕጂ ከምኡውን ኣቦ ሰለስተ ቆልዑት እኩላት ዩኒቨርሲቲ ግራጅዌት ዝኾኑ ኣለውኒ ብጣዕሚ ፅቡቅ ሰይድ ሕጂ ኣውራ ናብዚ ቢዝነስ ክኣቱ ከሎ ኩሉ ሰብ ዝተፈላለየነ ናቱ ምክንያት እዩ ዘለዎ ናትካ ናብዚ ቢዝነስ ጆይ ምግበሪ ኢካ እንታይ ነሮቲ ምክንያት ብከመይ ኢካ ነዚ ቢዝነስ ኣቲኻዮ ዋ ፅቡቅ ታሕትያ እንታይ መስለኪ ኩሉ ግዜ ድልት ኣሎ ድልት ኣብ ሓድሽ ቴክኖሎጂ ዘለና ንነዊሕ ግዜታት ንነዊሕ ዓመታት ስለዝሰራሕ ኩሉ ኣነ ኣነ ከም ቴክኒሽን ኮይነ ወይ ከዓ ከም ናይ ኣድሚን ኮይነ ዝሰርሕ ነረ ብናይ ኮምፒተር ኔትወርክ ግን ምስኡ ከዓኒ ባህጊ ነርኒ ድልት ነርኒ ናይ መርበባዊ ንግዲ እናተይ ንክገብር ከምኡ እንዳበልኩም ከለኹ ዚ ሓደ ሓደ ብምፍታን ከዓኒ ፅቡቅ ውፅኢት ስለዘይረከብ ኩሉ ካብኡ ስለዚ ኣቲ ስራሒ ከዓ ፅቡቅ እትዋት ስለዝነበሎ ድሓኒ ኢለ ገዲፈ ነረ ግን ሓደ ግዜ ማለት እዩ ሓብተይ ኣብ ከምዚ መፅያ ኢንተርቪው ክትገብር ከላ ምስ ረኣኸዋ ክሽዑ ንክጠንቀቃ ኢለ ኣትየ ድሓር ምስ ወደቲ ኢንተርቪው ደው ኢለላ ማለት እዩ እቲትገብር ዘለ ኣትኸ ዘለና ትፈልጢ ድኺ እዚ መርበባዊ ንግዲ ብጣዕሚ ተባል ኣስጋኢ ኩነታት እዩ ኣስጋኢ ተባል ፅቡቅ ተባል ናይ ምቕሻሽ ነገር ኣለዎ ተጠንቀቂ ኢለ ደው ኢለላ ንሳ ግን ብኩሉ ኮንፊደንስ ኢላት እንዳሓን ስዒድ ሓወይ ኣትኻ ርአዮ ሞ ዳሕራይ ትውስኖ ከምቲ ንስኻ ትፈርሑ ዘለካ ድ ዋላ ይኮነን ኢላትኒ ማለት እዩ ከምኡ ኢለ ንክፍትኖ ኢለ ኣት ማለት እዩ ሽዑ እቲ ናይ መጀመርያ ምስ ረኣኽዎ ቁርብ ክምስጠኒ ጀሚሩ ምክንያቱ ካብቲ ኣነ ዝፈተንኮ ፍልይ ዝበለ ኮይኑ ስለዝረከብኮ ግን ጠርጠራ ስለዝነበረኒ ከዓኒ ኣፀቢቐ ክፈልጥ ኢለ እንታይ ሞዛ ናይ 149 ናብ ሓደ ሬስቶራንት ከትካብካ ተጥፋ ኢለ ንዓ ከፍ ኢለ ኣፀቢቕ ንክመራመር ሞ ንዓ እቲ ነገርቲ ተባል ንከድሕና ክብል እየ ተባል ኣትዮ ግን ከምዚ ዝተፀበኽዎ ኮይኑ ኣይኮነ ብኣንፃሩ እዚ ዘዕግብ ተባሃል ኮይኑ ስለዝረከብኮ ከምኡ ኣትየ ማለት እዩ ናይ ባሓቂ ፅቡቅቲ ኣታታትዋ ወይ ጆይን ምግባርካ ናይዘ ቢዝነስ ብጣዕሚ ፅቡቅቲ ፍል ዝበለት ንሓፍቲ ከዓ ቆኖ ከምዚ ኮነ እተዋይልካ ሰርስ ዝገበርካዮ ንዓኻ ግን ንፅቡቅካ ንጆይንንዓካ በዕልካ ኣቲኻዮ ማለት ነቲ ቢዝነስ ናይ ባሓቂ ፅቡቅቲ እያ ኣነ እውን ከምኡ ከምዚ ሓፍትና ሓንቲ ኢንተርቪው ትገብር ምስ ረኣኽዋ ኣብ ስራሕ ከለኹ ምሰማዕኸዋ ዋው ናይ ሓቂ ክሰብ ኮይኑ እንተረስቲ ሒዙኒ
بتغرينيا تزاره بمو حاجه صار لي عسى زني بحق حق هنا لو حتى تترطر كنت غرمك بحاسه ايميلين شي من صحيفه اخي ريونت نت 9 مينت وركشوب بقى شو صار لنا وركليتي غزا مزيه دقيسه مستساقو اي خا اخلو تانا خليت ستيب نيم يتبع تشاتن دولار كيف لري ام هاد كملسيو سلازبولو ناس كاتي ديريون دي رغاغص بعلي لي نعاه ما حاتوت كون دايركت يا بقى اسو ني بحق تصبو كاينو رخيبيو نهار لخا ابز درجه زبصي حنا مالتي قال ايش تحطو خاني از اونلاين ديجيتال بزنس سبيشال حنا صرحلو دول ناس انت عينت بزنس يو بخمي تقولصو مناتو بوزو عينت اونلاين بزنس لازلو بوزحات يوم دفرحو كل حد يجي مسلوم اونلاين بزنس بحال كله ስለዚህ ለዚህ ስብከመይ ትገጽሎም ዝናትና ስፔሻል እንሄና ሰርሐሉ ዘለና ፕላስ እንታይ ፊሊን ያለው ትራዲሽናል ቢዝነስ ያ ታሚ አገዳ ሰሐተይ ምክንያቱ አከንዝበልኩ ኸአነ አብዚናይ ኦንላይን ቢዝነስ ስተፈላለ ቢዝነስ ይደሎ ሐደ ካፕታን ዝፈጥን ኮኸን ዝበልኩ ኸይ እዝናይ ስቶክ ማርኬት ዲጂታል ማርኬቲንግ ማለት እዩ ስቶኻኒ አብ ሐደ ናይ መርበብናይ simulation ባላሎ እቲ ናይ ባሕቂ ስቶክ ማርኬት ከመይ ከምሰርሕ የርዩኻ ድሕሪኡ ንዑ ተማሂርካ እቲ ትሬዲንግ ትጅምር ማለት እዩ ሕጂ እቲ ነገር ምስ ጀመረ ፅቡቕኻ ተማሂር ትምህርቲ ወሲድካ ዘለኻ ከመይ ከም ተኸስብ ማዓስ ስቶክ ማርኬት ሓፍ ክብል ከሎ እንታይ ትገብር ንድሕሪ ወሪዱ እንታይ ትገብር ኩሉ ኣለካ ምክንያቱ ዊን ዊን ከም ትሰርሕ እዮም ዝምህሩኻ ከምኡ እንዳገበርኩ ምስ ጀመርኩ ፅቡቅ ረኪበዮ ማለት እዩ ፅቡቅ ተባል ውፅኢታት እቲ ገንዘብ እንዳበዝሐ እንዳበዝሐ ክኸይድ ከሎ ካብኡ ኣነ እንታይ ሓሲበ ማለት እዩ ስለዚ ኩር ከኣኒ ክመልስ ካብተን ተባይለ ናብቲ ናተይ ኣካውንት ዊዝድሮ ክብል ክገብር ምስ ፈተንኩ ማለት እዩ ንወርሒ ክፀንሐ ኣለካ ኢሎምኒ እቲ ምቕሻሽ ሕጂ ኣብዚ ድጅምር ማለት እዩ ሕጂ ፅቡቅ ሪዛልት ሪኢካ ኣለካ ፅቡቅ ገንዘብ ኣብናትካ ኣብቲ ናታቶም ዘሎ ናትካ ኣካውንት ኣትዩሎ ግን ዊዝድሮ ክትገብር ከለኻ ክትስሕብ ከለኻ ሽዑኡ ወርሒ ክፅበ ኣለካ ሕጂ ከምዚ ምስ ሰምዑ ሳቶም እንታይ ማለት ንፅባሒት ምክንያቱ እዚ ናይ ስቶክ ማርኬት እዩ ይልዕል ይድይብ ይወርድ እዩ ነክስት ደይ እቲ ናትካ ተባሃል ስቶክ ዝነበረ ቫሊለስ ክኸውን ይወርድ ማለት እዩ ድሕሪኡ እንደገና ከም ብሓድሽ ሓትካ ምሽሪኢካ ከምዚ በፂሑ ነይሩ ገለ መለኢሎም እንደገና ሪኢንቨስት ንክትገብር ማለት እዩ እቲ ነገርሲ ኣብ ዝበዝሐ ገንዘብ ንሰኣትካ ገለ ማለት ከምዚ ኢሎም ብልካ ማለት እዩ ስለዚ ብከምዚ ስለዚ ዝረአክዎቲ እቲ ፍልይነቱ ሕጂ ኣብዚ ክንመፅእ ከለና ማለት እዩ ኣብዚ መጀመርያ ብነፃ ናይ 9 ደቂቕ ኣለና ማለት እዩ 9 ደቂቕ ከመይ ከም ዝኮነ እዚ ቢዝነስ ከመይ ከም ዝኸይድ ኣብኡ ከዓኒ ሰባት ኣትዮም ተድበሃልካ ኣለው ኣብኡ ኣትዮም ከዓኒ ዝብሉ ሰባት ኣለው ማለት እዩ እንታይ እንታይ ካብ ከም ዝበፅሑ ዝነግሩካ ሰባት ኣለው ካብኡ ሽዑኡ እቲ እንድሕር ኣዕጊቡካ እዚ ነገር እዚ ናብቲ ዝለዓለ ናብቲ ሕልፍ ዝበለ ደረጃ ኣቲኻ ማለት እዩ ብ149 እዚ ቢዝነስ እዚ ከመይ ከም ዝሰርሕ ሕጂ እቲ ፍልል ይኹን ነግረክ እንተደ ኮይነ ዚ ኣብዚ ሕጂ ን30 መዓልቲ ዝኸውን እሞ ከዓኒ እቲ ገንዘብካ ዝምለሰካ ተባህላለካ ተኣማማንነት ኣለካ ምስኡ ከዓኒ ኣብኡ ዝኣተው ሰባት ከዓኒ ኣለውካ ማለት እዩ ከምዚ ወፅኦም ዛረቡ ብኣንፃሩ ኣብቲ ሓደ ዝበልኩ ክዚ ናይ ስቶክ ማርኬት ንስኻ ኢኻ ትኸይድ ናብኡ ዳሕራይ ሳቶም ከዓኒ ናትካ ናይ ባንክ ዲቴይል ጥራሕ እዮም ዝወስዱ ምክንያቱ እቲ ባንክ ዲቴይል ከዓኒ ከመይ ጌርካ ነቲ ናትካ ኣካውንት ኣብኡ ዘሎሲ ፊት ከም ትገብሩ እቲ ገንዘብ ማለት እዩ ስለዚ ናይ ተልባሃል ነገርሲ የለን ማለት እዩ ናይ ተኣማምነት ወይ ናይ ኢንሹራንስ ኣሹራንስ ነገርሲ የለን ኣብኡ ማለት እዩ ስለዚ ኣብዚ ናትና ሕጂ እቲ ኣንሹራንስ ናቱ እቲ መተኣማመን እዩ እቲ ባዕልካ ኣቲኻ ኢኻ ትሪኦ ከመይ ከም ትሰርሕ ኩሉ ነገር ትሪኦ ኣንፃሩ ኣብቲ ሓደ ከዓኒ ዋላ ሓንቲ ዝተኣማምን ነገር የብሉ ስለዚ እዚ ሓደ ተባሃል ማለት እዩ ብካልኣይ ከዓ እንታይ እዩ እዚ ቢዝነስ እንታይ ዓይነት ቢዝነስ እዩ ንዝብል ሰብ ከዓኒ ኣብዚ ምሻጥ ናይ ወይ ከምዚ ሕጂ ምሳሌ ኣብቲ ዝበልኩ ሕጂ ትገዝእ ዋጋታት ይወርድ ይድይብ ትገዝእ ትሸይጥ ኢኻ ኣብዚ ምሻጥ ዝበሃል የለን እንታይ ደኣኒ ኣብዚ ከመይ ጌርካ ንሓደ ሰብ ኣብ ናይ መርበብ ዋንነት ናቱ ንክገብር ናቱ መርበባዊ ንግዲ ከምዝገብር ትምህሮ ብከምኡ እንዳገበርካ እንዳማዕበልካ ካ ትኸይድ ስለዚ ኣብዚ ምሻጥ የለን
وستوك تقمط إيلن ويكاني خسير كا خصباح نقو خمزي دحر دكيس كا تسي كاسي خسير كا خاز بلا كا تبالسي إيلن مالتي فلازي تي في اللي تاتو زي تي مرباباو نقدي السفل علي انترنت دلو حادة هابزيو حادة زيو بتوسع خاني كالخ قالو affiliation marketing بحلا لمالتي حجي نسالي ناي software companies حجي نبال حجي مايكروسوفت advertising نخو قبرو سخات حقوزا حجي بأخاد ما تأسف كبأتم دقزي نعخا كوميشن هو خا إذا خاني بتعمل وحدي وبزح تبع السرح ذدلي وبزح ليت معلت نسعر ذدلي الذي تي بزح استفعل عليه مربوان وجد الروت بلت دلا خص كم تعد عمسر لي معلتي يا نبغى كي تفلي لي نسي كم تقول كه تنسي تراديشنال كأني حتى كان يرك فلي لي أبى تراديشنات كأني ناتك دكان تخفت أو حتى متصل لحارتي ناتك ماركت كأني وصني وناتك ناتك إيريا دلو سباتي وأنت أرو زين عمر بابا ونقدين عالم ملوك كفوتي مالسي أبى تشاينا دلو سب كجزء خليه أبى جابان دلو سب ولا بأفريقا دلو سب ولا أبى دخانة مسخس إنتر أكتر قبل خليتي ناي كم يجرو عمر بابا ونقدين ناتو خم دكايد تلازي تي أبتدي ناي تراديشنال ماركت كنا بالكلنا أقحط كنت بالكوخي استوك مقبرة له أقحط من صار له أقحط مش مشات له لحركاتي ناتو جيوغرافيكال تربالكاني وصن أبوصن بطاي مالتي. نعم بعد كم أول تفلي لي أوراق عني كرفوس خلا نتنا زي أونلاين بزنس ولا دك إسنا خلنا ديوليتي ولا كاد إسرحنا دخلتنا ولا مس سدرانا دخلنا كأنا تبزنس كن كفوت كوينو نتنا ماركتين سرح مالتيو سبب ما تسوون ريو كل تبزنس ناس ران جبرالو مالتيو تلازي كلي تبو أني ماركتين سيستم يزلو ومالتيو ده حق زنا 9% سي بعلو أوتوماتيك سرح لنا تبزنس عبزناتنا سبيشالي عبزنا إحنا نسرح زلنا تي 9% رح هنا نسرح مالتي ساعات غير ساعات أما عتي سواء بحال كي تبغى غير كها جالس كها انت هيك اني زي نتسع منت وركشوب نتسايو اكيهم رايو نبلو حجي بوزحات انزا نتسع منت اكيهم كريوا يطرات اورد يوم يفرح حجي بتا ايميل ومصحف بتاع ما يتغر مني كي رايو يحطو خا ارد ان عندهم سفي قروب انت يو بزعبا انت يو بلو خا حجي نزي ام كم زي ام سي سلمت انا رايو بعدهم نبلو ازي قربا تا مجمر انا غيرك نير انا انه هنياتو انا با ازي نغ ازي بيزنس ذات اخو تبعله بعله تديري اونيره بدبدبون حفتي ازي نغر زي خمزي خمزي الى سي اي ما تاخذ نيره حجي اتو نبلم دلنا مخنياتو بزح استفل على حساب استفل على ابنايا ابناي نبرو تاع بحال اللون حجي مثال بزتن كفك خوني غير وي كان ولا حنت في فلتات دي بلو بزعبان مربابا ونقدي خون خيلي حجي نمنتا انا نحنا اطن بلد لنا مهن اعطو انت داني انا خنو قرو خيني انا خم نقاداي تطبو اه خنو قرو بخوني نقاداي نخوني ولا ناي بيت مرتين حركات كحجي ادبرتايز نقبرو نا ينفرسيس ونا كولوجيس تطبو اطراح عبد نقر خين السخي ابو مساعت اخي بعل اخي اخي تي نقر تتفلتي ويك عني ابتنا اندكشن دي مساعت اخي ثم مهارات تعانت مع مهاران يوم وتمرتين تعانت تمرتي وتين بس تعانت مسألة أخي ترى حب على أخي تفلت أدخلي لكن بعد برتايزن ده حركة كي تي تصب وطاي خد سمع ينبر تفلت أنا قريلاً حجي نحن أنا بدنا تسعة من أنت أتوخ نبلون كلا زي إن جنرال انتاي مثل زي بيزنس ناتنا وانتاي تسر كم يسرح وانت عانت ك بلوت نت على وقت خالد وانتي كسر رح تخيل إذا ب in general علوا سلذي حجنا حنا عبوا نقطة لنا إذا مجمعات in general أنتي مخانو نخري إيوه مالتي بتوسع خابو خاني أنت يعني أبو آتيم كابو خاني بزبلة إيه أنت خفلتو نبي منايم من قد كم دم روحوا أبو أمم رحت على مالتي that's why نحنا وتو نبلم دلنا معناته مر أي بعلاقه تي تبع المالتي نو تي مفلات مالتي سلازي بسبت بتمريح كاد يكونسي بعلاقه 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 نختاتو يا هو كم اون انت دا ثاني 9 منت هبه ما كمان حنا تي ايميلهم صحفون بدلنا دمان مبزات بجنا ايميلهم
نخيط فمس كالي نقريج مسلم تا إيميل نبلكم نتي غم أدراشوكم يا زخوانا نقر أو سلزل لأخيو نتي إنفورميشن أب إيميلكم سلزل لأخبو مهنياتينا إيميلكم نبلكم غالا إكونا نكم أون لو معنتي حامو سلزخوانا بزاقات أمزغا أقول لكم كحبركم لايف وورك شبع لنا حاموس نسولس كل جزيء سلزلو معتقاني حاموسي وساعات كلتا بني أوروبا تايم نشودن ساعات حدا بني عاد إنجليز تايم مالكيو سلزي كيملت أكم لو معتي لايفيو كتكاتاتو لود ما بزاقات أمزي كردو مكم دلي بزناتي ويبسايد لكم ويا بزناي سعيد عثمان كمان لكم ويبسايد باتيخم كتريوو بزاقات أمو عدو مكم دلي مالكيو كمون نظام لايف تورينا لكم أحلام تينكي أحلامي تسقينا عبابا تينكي فور كامين إن بتعملي دمسكنكن حطو عند حرار لكم كمزيو لايف كلنا وقت حطونا تقوليكم نظام لايف تورينا لكم تقاتلتي مانا تأخولنا ونت حطوكم المنسلكم انتن بزعبا عنا ايميل نظام دفارحونا ايميل مهاب انتاي كبلم دلي مانا تزي بيزنس زي حردش لدخواني حدش إيميل كفيتكم أنت فرح لكم كأنه بتناي قدم إيميلكم معناتكم دخانة security reason issues ندحر لكم كأنه حدش إيميل كفيتكم نزي أس راح زي أتخون نزي أس راح كل جزء بزعب بعد ما تأكل كفيتكم بتي إيميلكم بزي فرحسي قطعت ودخول يخون قبل ما تقول خير يا أول وكم أون كم كم حنقاري اللي مالتين أنت دعنا تأخذين من أنا بات عن لي حجي لأنه هو حمتة حسكو إيميل لني أنت هاك هيكون ويكسر أن نحد فرح كوي ناسي حتى حدش إيميل نزيع نقدر زيادة خون تخفت خيلي يا سبقت زيادة فرح نقاري اللي يا لا هو أسون أنت فرحهم من مالتين بري كل هذا بس إنك نورمال إيميل قيري عن حجن بعد تسرح هذا لهم على تيو هو لازم أبتنا إيميل تقريبا بلانكم أون كم تزبط كي عن توي بزحات يوم أبكار بيزنس جميرة ميرم كم تسخع تبودي ما برا وي قالوا إسكام في مطبخهم بزحات يوم بود سبودو لازم نزمت نجيم كبر خلوا نحط أرد أربوز هم ده حطوها جن أنت فرحوا هنا تسقع تام إتر بعد شاتن دولار كار إستيب أتهم تري وسقاب شعو سقاب تور حسي بنات أيو ولا عنك تبيعوا جنزكم يلا عزيز بعلي ولا همانيك من الرجال تسألكم نخيلينا تامي ترى معجعتن الحزاج اللي هم تسرح أو شو ورحي ريفانديكم كمل لسكم يخيلين سلازي ورحان تتخسروا من الجري اللي نسقع بتاع ناي كار إتستيم على تيو سقع بتاع وسينكم إنفست كت متعتو إنفست مسقى وركمون كم عامكم على تيو exactly أتي تصبوا خمان عزيز نمثال نحنا ميتنا ربع معجعتن كفول خنبلون كلنا إذا 240 شعاتن حوالي ثمانين 40 شح ذخونه أبا برايفت نت فيسبوك أبارات دلوا لنا حجي نبزي نخنا فعلتهم مالتي نبدون زيعتهم حجي أبزي نزيعتهم تفعلتهم إذا بيزنس كم يمكن نسرح مساعتهم أنت يعني ذخونه حطتات لهم كونسي راندوملي ندخونه قبضهم 840 شح كحطهم مقولين كم يمكن ذخونه إذا بيزنس مالتي حدا كابتي بلشاتات ناي تمز جيب كاس انتي مخانة دي بيزنس نخد فلت يا بزعبا حقا ونو تغاني بزحات انديوم زدقرات قروت بيزنس حقا وانديوم مخانون بزعباتي نحنا صرح دلنا بزعبو تيتو لوم تغل بزعبا حقا ونت كنتي ازبالكو خانا حدين مجمري عبتانا قدامة بيزنس ناتي ناي بانك ديتيلز طرح داي هي بيوم ده كونس بنك كم يجري كم ذا كابتن ناتي بنك جنزب كم ذا بالطرح اللي بنبر نقال ناي نفسي وين أنا ناس تم رجعتين برهن and that's why تجنزب كيدو أنا وانك حتم حتم ذي كالكم هني أتو تاوي بسايت تشار داون كينا عبزين مربب إزي نجمر يا أنت يعني قطعت خنكا نسخان جزار الصها حق أخذ كونا لك تنقلتي بعخاي جمر مناتو على حجي عبد كاتم كلخ مجمري انا قاولنت ناتي بناتي باسبورت عندنا خاني عبد عدي ناي كمباني هاوس بحالالنا لايسنس اوتيه كم تريدر مالتيو كم نغاداي ناي نغد ناي مرباباو نغدي نغاداي كمان استفال سلسله خانه ناي مرباباو نغدي نغاداي مخاني لايسنس اوتيه بالحريه عبد صلاح كجمر كيله سلازي اذا نغر زي بخاني سب أكون عند أتوه مستدخل سبعة خمكان إن صح نجزر صح حق أخذ كون على كا
ወሳ ኸአኒ ናብቲ ቢዝነስ ክትኣቱን ከለኻ ሕጋዊ ምዃኑቲ ቢዝነስ እንተደኣ ክትፈልጥ ዘለኻኒ ኣብታ ናይ ካልእ ስተሚኒት ናብዓን ትሽዓተ እንተደኣ ኣቲኻ ኸማን እቲ እዚ ስራሕ እዚ ሕጋዊ ምዃኑ ናትካ እትዋት ዝመፀካ በቲ ተመዝጊብካ ዘለካ ኮሚሽን ታክስስ ትኸፍለሉ እዩ። ስለዚ እዚ ከዓ ካልኣይ መረጋገፂ ማለት እዩ ነገር እዚ ሕጋዊ ምዃኑ እዚ መርበባዊ ንግዲ። ምክንያቱ መጀመርያ ስራሕ ሕጋዊ ትኮናልካ ድሕርካ እትዋትካ ከዓኒ ታክስ ክትከፍለሉ ካብቲ ትነብረሉ ዓዲ ማለት እዩ። ኣብ ዓዲ እንግሊዝ ሕጂ ንሕና ንምሳሌ ዝኾነ እትዋት ነእትዎ ዝኾነ ካብ ንግዲ ይኹን ወይ ካብ ተራ ስራሕ ይኹን ታክስ ክኽፈለሉ ኣለዎ። ስለዚ እዚ ከዓኒ እቲ ሓደ ሕጋዊ ዝገብሮ ማለት እዩ። ከምኡ ውን እቲ ካምፓኒ ሕና ሰርሓሉ ልዕሊ 4 ዓመት ዕድመ ዘለዎ ካምፓኒ ዓብ ካምፓኒ እዩ። ንስም ምስኣትኹም ኣብታ 149 ዶላር ከፊትኩም ኣብኡ ኣለኩም ምክንያት ሰርች ትገብሮ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። ወርሒ ዕድል ኣለኩም ንተረጋግፅ ማለት እዩ። ከምዚ ዓይነት ዕድል ወይ ከምዚ ዓይነት ኣፖርቹኒቲ ዝህብ ኦንላይን ቢዝነስ ኣነ ስካብ ሕጂ ኣይረኣኹን ወይ ኣሰማዕኹን ሓንቂ ዘረባ ናይ ብሓቂ ፅቡቅ ዕድል ዘለዎ ወይ ንኽተረጋግፅ እጅ ንኽተፅንዕዎ ሰፊሕ ዕድል ኣለኩም ማለት እዩ። ኩሉ ሪኢኹም ከማነ ኣብቲ ናትና ጉሩብ ኣትኹም ሓቲትኩም እንታይ ንሰርሕ እንታይ ካምፓኒ እዩ ኩሉ ሪኢኹም ከማነ ኣብ ውሽጢ ወርሒ ሽዑ ክትገድፎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ብሕደ ዘለኹም ሞ። ስለዚ ተማሂርኩም እንታይ ንሰርሕ ሪኢኹም ኩሉ ከማን ትወፁ ትኽእሉ ኢኹም ዕድል ኣለኩም ማለት እዩ። ስለዚ ናይ ብሓቂ ሰፊሕን ፅቡቅን ዘተኣማምንን ዕድል እዩ ዘለዎ ኣብቲ ውሽጢ ማለት እዩ። ሰኢድ ኣብዚ ቢዝነስ እዚ ካብ ትጅምር እንታይ ዓይነት ለውጢ ኣብ ሂወትካ ሪኢካሉ? እዚኣ ብጣዕሚ ፅቡቅ እዚኣ እንታይ መስለኪ ተዘክረኒ ንዓይ ኣነ ከምቲ ዝበልኩ ቴክኒካል ፐርሰን እየ። ምክንያቱ ኣንዳዓር ኮምፒተር ይብክኒ ፋሕፋሕ ኣቢለት ኣጋጣጢመ ክበክ ክእል ነ ከምዚ ዓይነት ሰብ እየ። ኣብዚ ናይ ንግዲ ድልየት ዳኣይ ነይርኒ እምበር ከመይ ጌይርካ ከምቲ ነግድ ከማን ዋላ ሓንቲ ተባሃል ኣፋፍኖት ኣይነበረኒ። ኣብዚ ዝተማሃርክዎ ምክንያቱ እቲ ናተ ኣተሓሳስባ ተቀይሩ ማለት እያ። ኣብ ክንዲ ሰራሕተኛ ናተይ ከመይ ገይረ ናተይ ንግዲ ወይ ናተይከመይ ገይረ ከምዘካየትወሳይ ነፍሲ ይኸውን ከመይ ገይረ ከምደሰርሕ ተማሂረ ማለት እዩ። እቲ ናተ ኣተሓሳስባ ተቀይሩ ሕጂ ከም ስዒድ ናይ ቴክኒሽን ወይ ናይ ኮምፒተር ናይ ኔትወርክ እንተ ትራብል ሹቲን ጥራሕ ዘይኮነሲ ወይ ከዓ ገመት ተበቲኹ ወይ ገመት ከም ብሓድሽ ምስራሕ ዘይኮነሲ ሕጂ ኣብ ንግዲ እውን ኣትየ ከመይ ገይረ ኣድማዒ ዝኾነ መርበባዊ ንግዲ ከምዝገብር ኣብዚ የ ተማሂረ እዮም። ምክንያቱ እቲ ሓደ ብልጫታት ኣብዚ ናይ ቢዝነስ እዚ እቲ ትምህርቲ ብቪድዮ ተሰነየ ኮይኑ ከመይ ጌርካ ኣነ ንዓይ ከምዚ ቦናስ እዩ ነይሩ ማለት እዩ። ምክንያቱ ኣፋፍነት ስለ ዘለኒ ኣብዚ ናይ ከመይ ጌርካ ናይ ዌብሳይት ወይ ገለ መለ ከምትገብር ግን ምስ ረኣኽዎ ሕጂ ንምሳሌ ፌስቡክ ንዓይ ከም ፌስቡክ ከም ናይ ሶሻል ሚድያ እዩ። ከመይ ጌርካ ምስሰብ ትራኸብ ወስእልካ ገለ መለ ትገብር ሰላም ከመይ ሓዲርኩም ከምዚታት ተደይ ኮይኑ ናብ ናይ ንግዲ ናቱ ንግዲ ከምዚ ጌርካ ንግዲ ከምትገብረሉ ኣብዚ ስራሕ ምስኣቶ ክእየ ተማሂረ እዩ። ኢንዲተል ማለት እዩ ከመይ ጌርካ ትጅምሮ ናትካ ቢዝነስ ፔጅ ከመይ ክኸውን ኣለዎ ሴኪሪቲ ናቱ ከመይ ትገብረሉ ከመይ ጌርካ ሰኪር ትገብሮ ከመይ ጌርካ ምስ ካልእ ሰባት ትራኸብ ከመይ ጌርካ ኣብኡ ኣድቨርታይዚንግ ከም ትገብር ኩሉ ኣብዚኣ። ስለዚ እዚ ሓደ ካብቲ ናይ ተባሃል ዝተማሃርኮ ማለት ኣብዚ ብተወሳኺ ከዓኒ እቲ ለውጢ ኣብ ነፍስኻ እትረኽቦ ናይ ማስተር ማይንድ ዝበሃል ኣለና ምሳሌ ረቡዕ ኣብዚ ኩሉ ክውንነት ናትካ ኣተሓሳስባኻ ፖዚቲቭ ከመይ ከም ትኸውን ኩሉ ተባሃል መሳጢ ዝኾነ ዓብ ትምህርቲ ዘለዎ ተባሃል። ስለዚ እዚ ብዙሕ ናይ ገንዘብ ጥራሕ ዘይኮነ ናይ ገንዘብ እትዋት ጥራሕ ዘይኮነ ሲ እቲ ናይ ሓንጎል ወይ ምዕባለ ናይ ነፍሲ ምዕባለ ዝበሃል ኣብዚ ኢካ ትመሃሮ። ስለዚ ብዙሕ ተባሃል ዝረኸብ ኩሉ ናይ ቢዝነስ ተባሃል እዚ እወ ናይ ባሓቂ ብዙሕ ነገር ኢካ ትምሃር ኣብቲ ባዕሉ ኣብቲ ትሬኒን ዝወሃበና ኣብ ካልእ ነገር ትምሃሮ ትኾንካ ብኣሸሓትካ ከፊልካ ነቲ ትሬኒን ትምሃሮ። ኣብዚ ግን ብነፃ ኢካ ትምሃሮ ማለት እዩ። ብነፃ ምኸዓኒ ኩሉ ግዜ ከ ኣብዴት እናኾነ
سي هو الهيوات كاملو بنصات مهارلو وي سرحلو لو تترهبلو ترينين سايت دلنا ترين نبلو هنا نبري كم ابي كورس عينتي بقى كورس خطوصي دار انا يونيفرسيتي مباركو يا انا بحق ايو انا بحق ايو وهنا تستفل عليه ما تبع الموديل سي دلو كما غير كان بصحه كم تهنصا اتحساس بها كما غير كنا بوزيتيف كم تغيره كما غير كمان نخلص كم تحجز نفسها راح ديكونس كما غير كان بصحه نخلص سبات كم تحجز معناته ابدي حجيت كوميونيتي دلو ابدي باللي حدا كبتي باللي حدا ابدي دلو نايت سمعنا كن شهر ولا نك 9 كن شهر دلو سب هذا كابتي تصبوناتو عبد خونه غيزي حتيت كا دخونه حتو اب حنقول كاد مسكن ترى حتيت كاس مل سترخبوا لي يعني قال لي لوسي انت راني شجر على كاينو زعباناي نقدي يكون زعباناي ادفرتايزين يكون زعباناي دخونه هنا ولا ايفن ناي كون كونت راني دي ترداكا نابتي كوميونيتي اتخاسي اذا خم ديال تبعلسي انت مالتهم يا الكاس بغلت بغلي له مس ترخبر لي الحراي ابزي ناتنا بيزنس كاب ناي ميديكال دوكترز نيرسز ساينتستس ناي اب ناي اب غزا خوفي لن دسرحا انستحضر مالتي اب غزا خوفي لن نزي بيزنس زكايدا اما كله بالسفل عليه فلتت نسيو كن ابز خاتن كله تي كورس كان زيرو ايد جمهور كابديرا سلازي جمهور نخلها كا حجي بحسب ندعاب خا خا تي فلتت كا خمان ندا صفحه ايد خي سلازي تي حاجه كابتي تبال لجسات ابز بزنس تبع الجمهور ما وي لمد لو بخمسه عينات تمرتي تو وي خا خلو هوبا غير يتو دي فانه نخلها كا هانت عين الترينت وهبك كل سبب اتبجسيو نزا بزنس الجمره سلازي ازي تصبوناتو دوما نزي بزنس كل خا معره عدل وهبك كل خا هذا عينت بيز حسكات جمره مالتي زي قدس بروفيسور دخا ولا دكتور دخا ولا anyway دوخنا صفين كمالتي سلازي بحق تصبو سيستم يزلو وقت وشتو سواء لو واحد جي انتهى بلك مود أثق قرب كل ما بزحت قوة تزاريبنا هنا زي بلنا ينجر نحرى اللغة كتمل لقلب تدلي عد الكباكة ولا أنا انتهي بالمسلكي بهوتنا كل جيزي كاب حادة ناب حادة هنكيت كلنا كالتفنا عين غبولة نينا نمسالح جي كابنا تراديشنال نقدي ناب نايمر بباو نقدي خبار كله كلتفنا إنه قبلنا كل جزء هيزيتيشن علىنا جن نازين تايخ بال اللي أنا سقمت ممكن وصل علىنا إنه دخان أنا جن نخن فلطة كان حتى تعلنا وده حرا كان إن نسال حجاب زي ناي بيزنس كان أتون تلاقي ناد ناي مربع ونقدي نمنتاي أنا ده أنتاي أدلين نتوناي أنتاي أنا كوس أنتاي كربح زخيل زي حتى تدخلون على انت داني دي نمنتاي انا نحدي بلنا خوينو مو انا سب كل سب ساعات توصل زلو نحر الى خوينه كد معك لنا هذا الصح دي مناتو تبقو صوناتي نمنتاي انت كبت صح دالي وانتاي ناتي شطة لني انتاي ما سترونج واي ناتي سنتايو هو كهلو انا اللو سترونج واي السون دحر على خوينو ناتي ما بقس سلازلني نبت زدل اخو نخكبت قليل نعي مهناتو نات ميشن ستيتمنت كغبرلي ناتي ميشن ناتي جولز انت ايمو انت اخبط صح دال انت خدم معدلي حاجه خلت سلسته وانت كيد لني زين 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 تماهره وخمي زين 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 من بحثات تختيله كم دي لك بتصح خلي سلازي نحنا تطرطارينا ناتنا كل جديد باكشن كنوصل لنا مالتي طب قصوا خلونا عند حد يتبقسنا كل جديد اعتذر لنا بوتينا تطون بال لذلك فرحي هو انه بوري كنفرح لنا تطرطار قلناتنا بخمينا نرغاغوتو مسنا اتو طرحي حجي نمنتاينا نقول سبت تو تسعد راي وقال ملن بلن بلنا وناتو بعلخه اتي خان حد الاخر بلا تزرب عند حكان صباح نقو تعبت نجرتي ندحر زيد معك تملس كان عايخ اخذ لان سخان دخلت خاني سان زي خمس دم مسيرني عند خمس دم شالكي زي ناي بليم انت بالي
ግን እኛ እንተ ፖዚቲቭ ሰባት ከና እዚ ነገር እዚ ንምንታ ያነሃት ወደለ እንደሐር ሞት ኻኒ ዲሊት እንተ ዳለኒ እዚ ነገር እዚ እንደሐር አቴዮ ተረዲአ ኩሉ እና ተረዲአ ስለዚ አተኮ ከደምዕ ይኸለ ስለዚ አይነ ጣራጠር ካብ ሚትታት ሸሓት ኾኑ ሓበሻ ኸማና ብዙሓት በሻሓት ሰባት ኣለዉ ሓበሻ ንሕር ንዓና ተበርከንኩም ኣቲኹም ክትሓቱ ትኽእሉ ኢኹም እዚ ነገር እዚ እዚ ትሬድን እዚ እዚ ንግዲ እዚ ሓቂ እዩ ውሕስነት ኣለዎ ኣድማዕ ኸኒ ብዙሓት ምስኣትኹም ክትርእዎኹም ማዕረ ክንደይ እቶም ሰባት ኣብዚኣቶም ሲ ማዕረ ክንደይ ኣብ ምንታይ በፅሖም ከም ዘለዎ ስለዚ ኣነ ክብሎም ዝኽእል እቲያ ፍርሒ ዘላትና ሲ ተብለና ኣክሽን ንወስደ ግን ፅበቅቲ እወ ኣውራ ድማኒ ነዚ ቢዝነስ ክሰርሖ ኮንካ ድሌት ክህልዋ ዘለዎ ብጣዕሚ ቀንዲ ድሌት እዩ ድሌት ንድሕር ኣለካ ዋላ ንትናትካ ምጥርጣር ከማነ ኣቲኻ ንክትሪኦ የተባባዓካ ማለት እዩ ባዕልኻ ስለዚ ሰባት ብዙሕ ነጋቲቭ ክዛረቡ ስለዝኽእሉ ኦኬ ክዛረቡ ክእሉ እዮም ኣይትስምዕዎም ግን ወላ ተሰማዕኹሞም ግን ኣትኹም ረኣይዎ ምክንያቱ ሰንተ ሓሚሙ ናብ ሓኪም እዩ ዝኸይድ እምበረይ ናብ በዓል እንዳክዳን ወይ ናድኳን ኣይኮነን ዝኸይድ ወይ ርእስኻት ሓሚምካ ፓራስታሞል ትገዝ ደሊካ ፋርማሲካ ትኸይድ እምበር እዳናመግቢ ዝውፅእ ትኸይድ ስለዚ ዝኾነ ነገር ክትፈልጥ ደሊካ ወይ ክትረጋግፅ ደሊካ ናብቲ ሬት ናብቲ ቁኑዕ ቦታ ዘለዎ ኬትካ ባዕልካ ርኢካ ኢካ ተረጋግፅ ዘለካ ስለዚ ብኢናካ ንሕና ኣትኹም ረኣይዎ ንብለኩም ምክንያቱ ንሕና ኢናኩም ክትኣትዩ ንደሊኒ ኢና ባዕልኩም ርኢኩም መዚንኩም ክሰርሖ ክእል ደ እዚ ቢዝነስ ፅቦዲ ቁኑዕ ዲልኩም ንክትኣትዉ ምእንቲን እዩ እቲ ቢዝነስ ባዕሉ ዕድል ኣድቦኩም ዘለዎ ቀዳመይ ሴብ ካልኣይ ሴብ ነበለ ብኢናካ ንሕና ባዕልኩም ክትኣትዉ ኣለኩም ዝብል ነቲ ኩላትታ ባዕልና ኣቲና ርኢና ኢና ጀሚርናዮ ስለዚ ናይ ግድን ዩ ከዓ ሰብ ርኡ ባዕሉ ክጀምር ዘለዎ ናይ ብሓቂ ነዚ ዓይነት ሲስተም ዝገበርዋ ነዚያ ዝገበሩ ምሉ ኣብዚ ቢዝነስ ናይ ብሓቂ እየ ዘመስግኖም ናይ ብሓቂ ፅቡቅ ሲስተም እዩ ዘለዎ ስለዚ ሎማዓልቲ እውን ዕድልኣሎ ዕድል ኣለኩም ሓሙስ ስለዝኾነ ናይ ነፃ ወርክ ተባለና ስለዚ በዚ ወብሳይት ኣብዚ ናተይ ዘለዎ ዋላ ኣብናይ ሰይድ ዘለዎ ብዝኾነ ኣትኹም ረኣይዎ ከምንጠኩም ፅቡቅ ዕድል እዩ ትኸፍሉ ነገር የለን ወላ ሓንቲ ነፃ እዩ ግን ብኣንፃሩ ሂወትኩም ዝልውጥ ዕድል ስለዝኾነ ክትጥቀምሉ እየ ዘተሓሳስበኩም ማለት እዩ ስለዚ ሰዒድ እንድሕር ትብሎ ደየለ ኣብዚኣ ክንውድእ መጨረሻ ብጣዕሚ የመስግነኪ ዓወት ሓብተይ ብጣዕሚ የመስግኖም ነቶም ናትኪ ኣውድንስ ናተ ኣውድንስ ተስፋ ገብር ካብዚ ቁርብ ፖዚቲቭ ወሲድና ስጉምቲ ክንወስድ ሰላም ንዓኺ ወሰላም ንኩሎም ቤተሰብ ቴንኪ ቴንኪ ኣብ እውን ነዞም ላይፍ ኩና ዝውዕሉ ኣሕላም ፀጋ እንደገና ኣበባ ራህዋ ያስሚን ወጋሕታ ብጣዕሚ ኢና ነመስግነክን ስለቲ ክትከታተላና ፅናኽን ከምኡ ነቲኦም ብሪፕሌይ ትርእዎ ብጣዕሚ ነመስግነኩም ዝኾነ ሕቶ ንድሕር ኣለኩም ጃስ ኮንታክት ክበሩኒ ብውሽጢ ክመልሰልኩም ድልት እየ ማለት እዩ ሎማዓልቲ ግን እዚ ወብነር ነፃላትና ኣይተሕልፏ ተመዝጊኩም ረኣዩ ተኸፍርዎ ነገር የብሉን ከምዚኣ እናበልኩ ሎማዓልቲ ኣብዚ ኣይውድእ ቴንክ ዩ ብጣዕሚ እየ ደመስግነካ ሰይድ ሓወይ ዕድመይ ኣኽቢርካ ምስቲ ግዜካ ሻሚኻ ብምምፃኻ ልበየ ደመስግነካ ይኣነየለይ ቴንክ ዩ